باش خوندکاری هجا و دلاس پیویم اون باش بین از بامستابودم یا محمد ورمه مامسته عرفات چارمین یا برانش زانستی جواکی از پیویم امانه این خوش و سرکفتی به هفر درباس بکن. ام درباسی پرتوکا خواه سر و پلا 107 سرگوتا راویجی گرنگی آدمه دیدیرو کیدن بنویسینه. گرنگی آدمی دیروکی ده. شخوا رکاندن بویرن دیروکی دم پرجر گرینگه و دم اگو ام دیروکی تخونین جی ام نکارن دیروکی تبله بخوینن. دم اگو پرتوکنا ام دخونین ان بینن هن دم جوار هاتی دانین و جی هاتی دانین و ام بینن صدمی وان بویرا انجامی وان بویران. شخوا وکم اگو دیروک دم جیر نه دانین و بآوال کدابش و زلال کری تبیش وقت روش و مهوانین دیار کرن تنکاره دیروکی بآوال کی حسان و برکو بیگ بخونه. للگوری زانیارا و لگوری شوپاندنا لروجه کرنه و لجیهانه کرنه. لگوری باش شوپاندنا دم جیهانه تبجب تمامتی دم جیر هاتی دانین او دم عاجی ام بیجن سال جی 12 ماه پیکتین مهجی دانینه وکم گو 12 ماه پیکتین و هندر مهی بخود جی دبه 4 هفتی هر هفتی یک جی ام بیجن 7 روزن او روزانا جی ناوی وهاتن کرن ناوی مهیلی هاتی کرن او سال جی هاتی بناف کرن وکم بیجن سال 2020 كان 2021 شخوا اف سالاناجي لگوری چه روجو مه و سال چه بونه لگوری شوپاندنا روجه و جیهانی امینا بین اف روجه اویا جیهانا می جیهانا ما دما دگاره لدورا خوا دما گرینا و لدورا خوا شب و روش چید بن لفیده که جیه گورو دیده روجه رحنی یعنی وقت دمانها دما جو ببشف جیه گورونا دش خود بنشف. افشا وروش هر پرچه جهانی نوکه ام بیجن لباکور و روشلات سوریه جیاند کن دما گورو بدمه لوی دست به بیجن امریکا و کانادا وان برواجی هفن دمیمه لوی دری جمع شده. يعني جهة رود دي روشة وجهة دي شفة قارينا قردوني الدورة خوان بيج قارينا جيهاني الدورة خوا دما تقارن روج الشف بيكتيش 24 ساعتان بيكتي دما ام بيجن قارينا روجي لدورة خوا دقارة وقارينا وي لدورة قارينا جيهاني ام بيجن دورة خوا دقارة ودورة روجي دقارة دما قول دورة دقارة في قارينا هاني ام بیجن 365 روزی و 6 ساعتان پیکتینه. وکما گو گرینا جهانی الدورا خوا و الدورا روزی 365 روز پیکتی و 6 ساعتان یعنی ام بیجن هر دگاره روزه کشید هر دگاره روزه بچید که لیدما دگاره جی او قاروجانا دبستالک. هندري وصالي ديجي وقت ما قوسي 365 روج هنا و 6 ساعات هنا لقوري فازان يارا شو باندنا والقوري روجي و جيهاني قرينا وي اف دم هاتن دانين و هندري وقت ما قود هندري وصالا قوجي 365 روجي بيكتي مهنة او مهانا ام بيجيش 12 مهات بيكتين 12 مه اف مهاناجي هنجي سيويكن وهن حرج 4 سالا جي روجك جي زيدت بالقوري مهاوي جي مهاصباطي القوري وقت ما نقول قوري روجي القوري قرينا جيهاني الدورة خوا والدورة روجي افدمانا دانين الزانيارة ما نقول مهو روج وصال دانين شخوا ام خالا خوي دنجي بيجن قرينا هاي بيجي لدورة جيهاني جي هن كس جروي عردي في دمي بكارتينن روجي وانجي ام بيجن 365 روجن اف روجانا روجي جو هاي بدورة جيهاني تقرهن باش جروي عردي دما هاي في بكارتينن لي ام دما روجي بكارتينن ام دما نهار روجاوا ام دما قرينا روجي بكارتينن نا هاي في خالا مية كمينجو امشيرو فبكن 6 سال
100 سال چیه؟ خو دمان به 100 سال تی شیرو بکرین 100 سال یعنی تقده ام بیجن 100 سال تقده دمان ها میناکک والجمه هیه ام منرن اب میناکا هان جمد بجا ام دقرني بيستاده ندم میناکت بجا ام قرني بيستاده قرني بيستاده 1900 ويكين 10,000 دانينه لفي دري قواق ام داتينين يك اب يكايا ديار دكشمه انو كتن الصاله 1900 دي يعني امي بي 900 يكي من 900 يكي بمشن ام بيكش بولو داتين دما قو ام صديلي زيده بكن دبا 10,000 ام جير اف صاله قولي هاتي زيده كرن اف صاله ام جير بيجن 6 صال يعني الفيدر كي ام 6 صاله بيستادن ام 6 صاله بيستادن يعني تشي يعني بيست صدقه ديانه يعني بيجن بيست صدج بي قديانه يعني سروي عردي ام بيجن دم هاتيه كاراني ام د غوري ميناكي ام د 6 صاله بيستادن يعني ام بيجن وك بيست صد قدياي بفي اواجي 6 صال تي شيرو بكرن وام درباسي خاله خويده صالنامه وجوري صالنامه بنویسینه جورين وين شخوا صالنامه وك ماغو امورك جبو دابشکرین و زلالکرین آدمی شخوا اف صالنامه جبو چه هاتی دانین جبو بویرا برکوبک بکن گوری دمی و او بویرانا بین ناسکرین و زلالکرین شخوا وک مگو اف بویرانا لگوری دمی تی دیار کرن و شخوا الهرم مجی سی صالنامه هن سی صالنامه ام بنویسین صالنامه می کردی هیه صالنامه زاینی هیه صالنامه کوچی هیه سه جوره صالنامه الجمع هنه صالنامه کردیه و صالنامه زاینی و صالنامه کوچیه ام در باسی صالنامه کردی ببینش خو صالنامه کردی وقت ما گفت لگرینا روژه لگرینا سر گرینا اردی لدورا روژه دی دانش خو او زاینا کنگی چه بول گوری بویره که چه بو او بویره د شورشا کوای هستنکار دماغو لهمبری امپراتوری آشوریان رابو او امپراتوریات هلوشاندن و شورش بسر کت دوی دمید 21 ماه آدار دبو دوی دمید جی ام بیجن جی سالا 612 ده آبری زاینه بو جوی دمی دست بکر و دم ها دانیس ام بیجن سر سالا کردی جی 21 ماه بهاری دست بیدکش خو پرانی بیجن او ماه یعنی او سالا سر سالا کردیه و پرانی او راستش برگو يعني ام بيجن زستي یا حتی 8 مليون سال روجك زيد الودر كيجي دردكبه مجير بيجن روجك شاشه يعني او روجا دبن نافر يعني دبن روجك يعني یان او روجایا لگوریوی زیدابونا خو ده هندری سالی ده تی يعني تبيش وك أواي كي بكن نابرد دبستان عادي عادي ميناك أو رجع زي دولو يعني أن بيجي أفرجع يجي جسي حظ جسي مليون صال حتى 8 مليون صال حتى جو أو رجع زي دركب أو رجع يجي بوي أواي وكان بيجي أواي كي نابر يعني دبستان بقى تبيجي دكارب كده بدبا نابر شخوا صالنامه کردی وک ما گوت روزین وینا چند روزان پیکتین جه 365 روزان پیکتین و 6 ساعت و 22 خلقه پیکتین ام بنویسینه روزان 6 ساعت و 22
خولکان پێکتێ وەک ما گۆ ڕۆژێ me 365 ڕۆژن û 6 ساعەتن û 22 xulekin. Lê mehê me hene 6 meh jê 31in û 5 jî sîne. 5 jî sîne. Meha reşîmê yan dibêje meha sibatê. Wek ma got 6 mehê me hene ji salê 31 rojin û 5 mehê din jî 30 rojin. Ji xwe di meha sibatê de jî meha sibatê di rojê wêna 29in lê her 4 salan rojek lê zêde dibe dibe çiqa dibe 30 roj. Dibe 30 roj bi roja zêde. Her 4 salan wek me got her 4 salan rojek zêde dibe û ew mehaya got 29 be dibe 30. û wek me got jî salnameya Kurdî piranî dibe ew araste û ji ber got ji destpêka biharî de dema gerdon şîn dibe û dest dibe demsalê xwe dikin. Ji xwe bi vî awayî em salnameya Kurdî dawî dikin û em derbasî salnameya a zayînî bin. Salnameya zayînî ew jî bi çi çêbûyê bû bûyerekê çêbû ew bûyeraya jî bi çêbûna Hezretî Îsayê. Çêbûna Hezretî Îsa jî ew dem jêr hat danîn. Wek me got salname jî di mîna hin nêzî salnameya Kurdî ye ew em jê dibêjin di dema zayînî de ye. Lê salnameya Kurdî me digot berî zayînî. Me digot berî zayînî bû. Berî zayînî bû. Dema em bêjin berî zayînî be yanî berî û z yanî zayînî. Lê ev deman ha dema zayînî de ye çima em bêjin berî zayînî û yan koçî jî em bêjin piştî zayînî. Ji ber got a zayînî a piranî li ser rûyê erdê belav bûye û ew demaya tê bikar anîn dema niha em wê demê bikar tînin. Ji xwe ew dem jî em rojê binerin vê çend rojin. Rojê wê 365 roj û 6 saetin. û 6 saetin. Di hindirê salê sala wê de 365 rojin û 6 saetin. Em li mehê wê binerin 7 meh jê 31in û 4 meh jê em binerin vê 4 mehê me de jî 30 rojin. 30 roj jî pêk tê. Wek me got di hindirê salê de meh dibin di beş. Beşek jê dibe 7 mehê wê 31in û 4 mehê wê jî 30. Ji xwe meha sibatê jî li bir heye. Meha sibatê jî ew jî wek me got ew meha goroj lê zêde dibin. Meha sibatê a zayendî de 28 û demak 4 sal diqede rojek lê zêde dibe dibe 29. Roja zêde. Ji xwe wek me got zayendî tîpa z zayendî de û berî zayendî de lê dibêjin em dema zayendê de wek me got ev a dema herî tê bikar anîn û belav kiriye. An em derbasî a koçê bin em ê deynin piştî zayînî. Em vê awayî em salnameya xwe zayînî dawî dikin û em salnameya koçî dest pê dikin. Ji xwe salnameya koçî ew jî lê ew gerîna wê em bêjin gerîna wê li dora heyvê. Yani em bêjin gerîna wê li dora heyvê ye awêna bes ya Kurdî û ya zayînî newlo bû a koçî li dora heyvê ye. A dora heyvê weke me got a koçî çima em bêjin koçî dema got Hezretî Mihemed ji Mekê hicreyî Medînê bûye û jêr dîroka koçî tê danîn di sala 622 de piştî zayînî. Em dibêjin piştî zayînî.
نما قوت بري زايني كردي بو لي دما زايني دا اديروكا هري بلافكريه جلوما دما قو ام بحثا صالناميا كوچي دكن ام بيجن بشتي زاينه حضرت عيسى جبرغو بتايبت دما حضرت عيسى و دما زاينه تي ديار كرن براني سروي عردي او دما تيب كارنج بولو ام بيجن بشتي زاينه ويا ام بيجن بري زاينه افتي بانالون جبو خوشك به تكجاندن شخوا ام بنارن بمهيوي چوانه و روجيوي چانش روجيوي نا چقاسنه 305 و 4 وك ماگو سالنامه یا کوچی روجيوي نا 305 و 4 روجن ام مهيوي بنارن به چند مها بكته 6 ام بيجن 6 مهيوي نا سين و 6 مهجيجي 29 ششمه سی روژی پیکته و ششمه هنده 29 روژان پیکته و مهایا حری داوی او مهایا جی هنجاران ام بیجن سینن و هنجارا جی 29 يعني بيجي جا مهن تايبت جيرتنا او ما يعني تبيجي او ما هاتم سي دميننا او ما هاتم 29 دميننا لي او مهايا جانا جي سي و جانا جي 29 شخوا في اوایی ام وان دمی خوا ام شیروبت کن و زلال کن سالنامه کردی ما زلال کن سالنامه زاینی و سالنامه کوچی شخوا لگوری و سالنامه جی و وان دمی دیار کری جی چی جیر پیوسته گرنگیا جه جیر پیوسته دیرو که دجی گرنگیا جه وک مگود هر دماغو ام بحثا بویرکی بکن یا ام بحثا تشتکی بکن ام لدمی و جه ودگارن وک مگو میناکی جی میبیج سروی تشتی سروی گرنگیا جه ام بیجن شورشا چاندنیت 12,000 سال بری زاینی درکتی اف 12,000 سالا بری زاینی درکتی لکه داره لمزوبوتامیا جورین وقت ممینا گو یعنی مزوبوتامیا جورین دیار کر گو لبی جهی بری زاینی 12,000 سال شورشا چاندنیه درکتی بو وقت ما گو چه بویرا چی ببیجی جه جر پیوسته و گرینگه في اوای امانه خب داوید کن و ام درواسی پرسن خواه ببین ام درواسی پرسن خواه ببین پرسمه یکمین بیجه چند جوره سالنامه یا هنه ولی کولین بکن چند جوره هنه 3 جوره هنه سالنامه یا کردی آد دوا سالنامه یا زاینی آسیا سالنامه کوچی 3 سالنامه جمع هنه وک مگو کردی و زاینی و کوچی پرسمه دیمین بجه چما سالنامه کردی یا هری راسته وقت ما جي 3 حتى 8 مليون سال روجك زيادة دركبه يان روجك شاش دركبه جبر قلود بيجن سالنامه لغوري سالنامه كردي آخري راسته جبر جي 3 حتى 8 مليون سال روجك شاش دردك هذا في اواي امانه خواب داوید کن و از پیوی مهاتبه فهم کرن و بمین خیر خوشیده